ይኸው እውነት ነው አይደለም? ይሄ የሳብኩትና ያወጣሁት ሞት እውነት ነው። ከመምጣታችን በፊት ትንፋሿ ተቆጥራ ነው የተሰጠችው። ቀጠሮ ልክ ቂያማን እንደተቀጠረ ነው። የሞታችን ነገር ከቀጠሮ ጋር የተያያዘች ናት። የቀጠሮ ቀን ወደ እናት ማህፀን ተመልሶ በመግባት እንኳን ከቀጠሮ ቀን አይዳን። ምን ይመخرج ከዚህ ከአስፈሪ ሁኔታ መውጫው ምንድነው? ለምን እንደ ሞት የሚያስፈራ ነገር ስለሌለ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነው ኢነ ለልሞቲ ላሰከራተ ለሞት ስካር አለው። በጣም የሚያስፈራ ሁኔታ ነው። وقيل من راق وظن انه الفراق والتفت الساق بالساق بقوم متشربت عرح متلقبت راسه مقطاطر ميقت شيطان متو يمرشاون فتنه في تلي ميغرغدبت يوهاتمو اسغرامي يونهبت كان يمتا بيتسب تسبسبو وين يا اباتي وين لجيبيل ما تدنبت ያቺን ቀን ማለፊያው ምንድናት? አላህ በአንዲት አንቀጽ ዘጋት። ያ አዩሃ الذين امنوا እናንተ ያመናችሁ ሰዎች ሆይ እተቁላህ አላህን ፍሩት። ወልተንዙር ተመልከት ነፍሱ ልትመልከት የኔ ያንተ ማ ቀደመት ያስቀደመችው ለግድ ለነገ ያስቀደመችው ለሞት አፋፍ ለቀብሩስ ለማህሸር ለሲራት ጀነት በር ላይ ያስገባትን ስራ ተመልከት። ወተቁላህ ብሎ ደገመው አላህን ፍሩ። ኢነላህ አላህ እኮ ኸቢሩ ወስታዋቂ ነው በመታመሉ በመትሰሩት ስራ። ስራችሁን ከይውልኛ አጥሩ ከይስሙልኛ አጥሩ ከንፍቅና ከመቀኝነት ከመጥፎ ነገር በጠቅላላ አጥሩ። تدخلوا جنة ربكم بالسلام የጌታችሁን ጀነት በሰላም ትገቡታላችሁ። ኢባደላህ አላሾፍኑ አልሳቅንም መሳቃችን አልበዛ አልቀሰን እናቃለን። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለሚካኤል ዐለይሂ ሰላም ጅብሪል ነው የሳቸው በጣም የጥብቅ ጓደኛቸው። ጅብሪል ሆይ አሉት ለምንድነው ሚካኤልን ሲስቃይቼ ማለቀው አሉት። የጅብሪል መልስ ምን ሆነ? አላህ እሳትን ከፈጠራት ቀን አንስቶ ሚካኤል ስቆ ያቀማላቸው። እኛስ ቀኑ ሙሉ ፕራንክ ነው። ያውም ወንጀል ፕራንክ በሸሪዓ ስለማይቻል በውሸት ሰው ማሳቅ ስለማይቻል ለቀልድ ብሎ መዋሸት ስለማይቻል በጣም ልባችንን የሚያስደስተው ነገር ምንድነው? መሳቅ። ያላህ መልእክተኛ ግን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኔም አቀውን ብታቁ ኖሮ ትንሽ ስቃችሁ ብዙ ታለቅሱ ነበር ሚስቶቻችሁ ጋር ሄዳችሁ ባረካችሁ ነበር። ሐሳብ በሚስቱ እንዳትረካ ያረጋል። ሐሳብ ብልት ይገላል። ይሄን አስመልክቶ ምን አሉ? ስለ ሰማይ አንስተው ሰማይ ቃ ቃ ቃ ቃ አለቻት። ልክ የግመል መጫኛ አላት። እሱ ላይ እቃ በተጫነ ቁጥር መጫኛው ድምጽ ያሰማ ይሄዳል። የእንጨት ስለሆነ ወይም የድሮ የሳንቃ ቤት ከባድ ነገር ሲጫንበት ቃቃቃ ይላል። ልትልም ይገባታል አለ። በሰማይ ቤት ላይ አራት ጣት የሚያስቀምጥ ቦታ የለም። አላህ እሳትና ጀነትን ፊት ለፊቴ አምጥቶ አሳየኛል። ሷሃባዎቻቸውን ይዘው ቁጭ ብለው ባለበት ሰማችሁና? አዎ ሰማን አሏቸው። ምን እንደሆነ ታቃላችሁ? አላህ ወረሱሉሁ አለማ። ይሄ እኮ ድምጽ አለ። የዛሬ 70 ዓመት የተወረወረ ድንጋይ ነው አለ። ዛሬ ገና የጀሃነብን ስሯን ነካው። 70 ዓመት ጥልቀት ያላት ናት ጀሃነም። ከተወረወረ አንድ ድንጋይ ተወረወረ ስሯ ላይ ለመدرس ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሉ መልሰው ጀሃነም ትቀርባለች አሉ። የውመል ቂያማ ለሷ 70 ሺህ ልጓም ያላት ሆነዋል። እያንዳንዱ ልጓም 70 ሺህ መላእክት ይዞታል። 4 ቢሊየን 900 ሚሊየን መላእክት ነው ይዛት። ማቀጣጣያዋ ምንድነው? የሰው ልጅና ድንጋይ ምትከታተለው ራሱ። ይሄ ተደገሰለት ሰው ትልቁ ድል ማለት فمن زخزها عن النار وادخل الجنه فقد فاز ከእሳት ተጠብቆ ጀነት የገባ ሰው የድለኞች ሁሉ ድለኛ ሱሮ ተብሎ እኛ መጅና ፈቃታለን ሲጀምር ጀነት ጀነትን የናፈቀ ሰው ለጀነት የሚሆነው ስራ ላይ ይዘናጋለው። እንደሞቼ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንድ ሰው ሰላት ሰግዶ
عند جرس فرد صلاة سجد عند جرس آية الكرسي نكو آيك أرمان بسونا بجنة مكاكل كو يالو موت بيتشانو نسجد الله نستنيد يتواتي ماتا ذكر تكم تقولنا من مي إتشين إرقيت أنيا هونو يالات بكأنو كفلقي زي كموتا جنة يقبال ماتا بلو إرقيت أنيا هونو كموتا جنة يقبال تبروالي يا من ما ينسل تواتي مكبيتا تشنو تعلن عن لاتي ماتا مزمب لن تنيالن عن لاتي إن النسال عند يوك أتمانس هلت يلب مموت بس إيش نقول قرار أمان عبد الله بن مسعود رضي الله عنه من إلى ألم يأني للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله ألم يأني الكرم من للذين آمنوا لن نزال من تسوج أن تخشع لتفرع قلوبهم لبو تشاكو لذكر الله يا الله ذكر يا الله توسع الله بتنسى الله اللي فرط أي جب منه ميلون أنك تيزو من هذا الله قوة كسنا إسلمنا بتقبل نبارتنا تجنا الكل لدقة ما وند موجه لب عند ميدرك السو مثال يسيس تان ما النزال ليلونم كانونم جيت أشون ميجزوت من هذا بسلم نبارتنا تجنا جنا بارتنا تجنا من نقول بتشودر فقصت قلوبكم إلى لانك توصي جرس أهل الكتاب وشنا سمر كتو تكسون إنيا من دن السوار بو كسانا غنا بسلم من بارات تامتاجن ينيا سم الزناغات وندموشي إنيا تزناغتنا نالتزناغات مسلم نيس كاقبا أبات مسلم كونا بك كساقر بك لب مدرك بزيق زي تقرة يتسطوار يتسطوار لهم وانجل لهم من جمالك شنقري لهم إيمان سيك أنس يمكينا اللي بيلو سيون يزيتو የነዳጁ ሁሉ ነገር ቼክ ይደረጋል የሰውነታችን ሲሆን ኮሌስትሮል ብለድ ፕሬሸር ሹገር ሃይ ሎ ኦኬ ይሄ ሁሉ ቼክ እናረጋለን ኢማን ሊቤሎ ወርዶ ድርቅ ብሎ ቁርአኑን ይዘነው ገና ስንጀምሮ ደብሮን እንዲወረወር እያስታወቀ ግን ድርቀት አበላሽበቅ ምንድናቸው እነዚህ ልብ የሚያደርቁ ነገሮች አንደኛ ሞትን መርሳት إهين ما يكربتن غزو مرسات هولتنيا من نايو من سماو من بلاو نقر لبيا دركا وده بالقنام يمرو في الموج سميت كسكاشي هونو سلا زموت مسمات سلا قمار مسمات سلا بوليتيكا سلا زرينينت مسمات إن زيفولو يراسات شو برشالات شو لبلاي نتب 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 هارقو ياشيبوتان كزاس ساونت يفافال چقرين بس كرابم يتار الفيت يوم القيامة جن سكراب لهم. مدر لي أقول بيت هذا فيتر بعدياته. أفر عليه مجرد كلب ما سوت أتجرين. إستكاب كل الآن زمن أوكي هنا. اللهم بيد وجوهنا في توش مي بربت كنالا. يعني كان فيته مي براو بإيمان بتشان. ميكاب له سكراب له. الله نعمت وسويت فيت دمو كسر هنا وده ساتين الدال. الله هوي إني أنا مزريا وتشين ميجنة سويت شادر كن. كأسات تبكن. أجر أتمنى سلام أدرك لي، أكهيد أتمنى سمر لي، كسكرات الموت تبكن، كبر أتمنى أسفل لي، سيرات بسلام الشجر، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.